دکتۆر تۆ چێڵی بۆ دنیاە و تۆ چێڵی بۆ ئەو شوێنەی جەستەکە توانم بڵێم هاونیشتیمانیانی کورد بە قسەی دکتۆر و بە قسەی دکتۆر تۆزێک غایبە نەک نازانم ئیتر نییە غایبە نەقسە. ئەگەر کاتی هەبوو من بەرسڤی تە ددم. باش. بەر من حەز دکم موداخەلی بکم. گیان. تە ئیشارەت کرد دەستپێکی بەرنامە دە نو بابەتێ ئەمرۆ ب داخوازی دکتۆر بوشرا بوو. باش. و بێ گۆمان ئەو بابەت نە بۆ هەما قسە کرنە. یانی مەساجێکی هەیە. یانی داوی دە مە حەز دکن ئەمرۆ رەمەزانە و داوی ئەو بەرنامە دە وەکی مەساجەکی وەکی پەیامەکی بگهێمە ئەو کەسی موسوڵمان ئنو ل مەسائیلێ خوەی روحانیەت بگەرە. یانی مەساجی خە ئەوە. باش باش باش. حورمەت و رێز دکرم ژ دکتۆر خانی دکتۆر خانی برەنگەکی دەروونناس و بگشتی ئاخڤی ناتوانم بەرسڤایی بدم بەرگو ئەو مەوزوعەکی دیە. کەسێ گولمە گوهدار دکێ نە ئۆلدار بێ نە موسوڵمان بێ سوحبەتێ دکتۆر بوشرا بۆ وینا نە گەلەکی پیویستن دتکارێ هەرێ جەم هندستان، یۆگا، سیخ، بوز گەلەک قەومێ دی مەسائیلێ ڕوحانیاتە قسە دکن. وەلاکن ئەو کەسێ گۆلمە گوهدار دکێ و موسوڵمانە مەساجێ گۆمە دگهێننە ویدە ئنو گەرەک تل ڕوحێ خوە بپرسێ و ئوتوماتیکیەن ڕوحانیەت تێ موعالەجە کرن د تەسەوف دە و ئوتوماتیکیەن ژی تەسەوف ژی تێ موعالەجە کرن جەم بەرپرس و مەشایخێ تەسەوفێ. فمەساج الدعوە الی التصوف مەساج ئەوە. من حەز دکم یانی بەلکی دۆست و هەڤال هەر کەسی دکتۆرە بوشرا ژی ناس دکێ ناڤێ وێ ژی یانی غەریبە یانی نەگۆ غەریبە بالکێشە ناسکریە کەس نەزانی یەکسەر هەر کەس بۆ خوە باگرونەکی چێ دکێ حەز دکم خەلک ژی من بناسێ من ل با ڕۆژئاڤای کوردستان و ل باکوری کوردستان من کوری ماڵباتی مەزترین مەشیەخی تەریقی نەقشەبەندیمە. یانی من نە ژ فەراغ نە نە یەک داخوازە لێبورین دکم نە بۆ بچوک بوون ئەبە مەقسەد بۆ ئاخفتنێ من خەلک بزانبێ من نە ژ فەراغ دئاخڤم من ژی کوری تەربیەتەکێمە و من ژی کوری جڤاکەکیمە من حەز دکم. دکتۆریش وتی دۆستی ئێمەن. وتم خزمی ئێمەن. ئای سەر نەقشی و چاو قادریەکان عەزیزێ منی حەز دۆستایەتیەکی دکم قوڵ لە ئاخفتنێ بەینیانایە. مژی حەز دکم ئاخفتنێ مژی دکتۆرە بوشرا یانی حەز دکم ئاخفتنێ مژی برەنگەکی دی وەربگرێ یانی حورمەت ژی دگرم رێز ژی دگرم وەلاکن من حەز دکم پرسیارێکی بکەم حزبی بەعس چۆنە؟ تابان خراپە. چما خراپە؟ خراپ بەو مەعنای کە ئەو دۆخەی بۆ ئێمەی کوردزمان دروست کرد چوزانم ئەنفالی کردین هەڵەبجە هەموو ئەو شتانەی تر. یانی تە حوکمی الحزبێ بەعس کرد نە لگۆری فکری حزبی بەعس. حزبی بەعس بەڵێ. یانی تە نەچوو بە عەرەبی ژێر بژین نیزام داخلی بە کورمانجیا مە ژێر بژین تزوک. تە نەچووی تزوکا حزب البەعس نەخوەند کا حزب البەعس چن دبێژێ. حزبی بەعسمان لە سەدام حسینەوە ئێمە وێنە ئەرێ کرد بۆ نا نموونە. نە سەدام حسین ژی تەنێ. تە تەسەروفاتی حزبی بەعس لسەر عەرد ئاثاری فکری حزب البەعس سەر عەرد تێگەیشتم. تە حوکمی کرد. باش. حەلەبچە، ئەنفال، مصائب، مشکلە، تشتێ گۆ بۆ مە درست کرن باش. تە سەر وی ئەساسی حوکم کرد. باش. عەلە فکرە یانی بۆ بزانبە تڤەگەری تزوک و نیزامی حزب البەعس ئەنفال و حەلەبچە تێدە نیە؟ بەڵێ ڕاستە. لکن مە حوکم الحزبی بەعس کرد مە گۆ حزبی بەعس خەرابە نەتیجە ئاثارێ واقع. ڕاستە. ئەوە یەک. کات هەیە نەولۆ. دەی. سوالی دووەم بکم. باش. گەلی جەماعەتێ بیا خوەدێ و پێخەمبەر بکن. ئەو قسە چۆنە بۆتە؟ چۆن؟ گۆه لخوەدێ و پێخەمبەر بکن و چاوات بێژن بیا خوەدێ و پێخەمبەر بکن. بەڵێ، بەڵێ. ڕەئیاتە چاوایە؟ قسەیەکی باش. پێخەمبەر عەلەیهی سڵات وەسلام دبێژێ بیئسە خەتیب القوم دەڤێتە بشکێ. ئەوە قسەیەتت بێژێ. بۆتە غەریب هات یان نا؟ غەریب بووە. ژ بەر گۆ پێخەمبەر عەلەیهی سڵات وەسلام هاتیە مێژی درست بکێ باوەری درست بکێ. دبێژێ موی موسوڵمانی ئەوە قسەی سەحابیکیە. چۆن تدبێژێ خەلکێ بیا خوەدێ و پێخەمبەر بکن ئەسەوەیتەنی باللە ندە تە ئەز و خوەدێ کرنە یەک مەرتەبە ژ بەر گوت زمانی عەرەبی دە واو واوێ عەتفەیە واو العطف یفید المساواة وەک هەوی وەکی یەکن. گۆ ناخۆ یا رەسولێ خوەدێ چۆن بێژم گۆ بێژە بیا خوەدێ بکن. Paşî biya pêxember bikin. Zimanê erebî de ثم رسوله اطیعوا الله و ثم رسوله. ئەوە بۆ چییە؟ یەعنی ئەوە موقەدیمە بۆتە دەبێژم بۆ چ؟ بۆ خاترێ د مێژیێ خەلک دە مەسائل دروست ببن. ئەوە موقەدیمە من حەز کرد بۆ خەلکێ بێژم تەسەوف ئەگەر بە مەفهومێ پێخەمبەر عەلەیه الصلوة والسلام من حەز ناکەم مەسائلێ نەزەری بئاخڤم زۆر جوانی دکتۆر بوشرا و دکتۆر ئاخڤی من حەز دکم ئاثار بئاخڤم تە حوکمێ بەعس پیسی کر حوکمی لێ کر سەر ئاسارێ وێنا ئەگەر تەسەوف و عرفان برەنگی گۆ پێخەمبەر علیه الصلوة والسلام دبێژی الاحسان ان تعبد اللە کانک تراه فان لم تکن تراه فانه یراک صدق. وە هەمە سەرێ خۆ ژی دتەوێنن، حورمەت و رێز ژی دگرن، هەر کەسی موسوڵمان گەرەک بدێ دوو ئەو تەسەوفە. تەرجەمەێ وێنە، پێخەمبەر علیه الصلوة والسلام دبێژێ، عیبادەتێ خوا بکە li ser rûwê erdê li ev dunya وکەئەنو tê Xwedê bi çavê xwe dibînê. Bêgoman min Xwedê nabînim. Madam min Xwedê nabînim bere bizanibe her tim muraqeba Xwedê Teala bi te re çêbibê, Xwedê 24 saete te kontrol dikê. Eger min ew îhsas min re çêbû go Xwedê Teala 24 saete min kontrol dikê, min dikevim xeletî de, min dikevim şaşî de. Eger tesewuf ew e, wellahî me qebûl e. وە من بۆ هەر کەس جێ دبێژم گەرەک ببنە سۆفی. دکتۆر زۆر ورد دەچێتە یانی زۆر جوان وێنەکەو بۆ دروست دەکا وایە؟ وە ئەگەر تەسەوف برەنگێ موتەسەوفێن قەدیم موئەسسێن تەسەوف عولەمائین مەزن مینا شێخ عەبدلقادرێ گێلانی خۆێ تەعالا ڕەحما خۆ لێ بکێ یان ژی مە مستەڵەحاتێ تەسەوف دبێژن قدس سره ئەگەر بوەکە وی بێژی دژمەرە دبێژێ کل طریقە لا تخدم الشریعە فهی زندقە ئەو تەسەوفە ژی مە قەبوول دکن بمەعنا هەر تەریقەک و هەر تەسەوفەکی نەدبن خزمەتا شەریعەتا محمد علیه الصلوة والسلام دەبێ ئەوە زەندەقەیە ئەوە نە موسڵمانتیە مە ئەو تەسەوفە ژی قەبوولە. بەس برا قسوری عەفو بکن و داخوازا لێبورینێ دکم تەسەوف ئەمرۆ نە ئەوە تەسەوف ئەمرۆ ئینحیرافەکی زۆر مەزن و گەورە کەتیەدە تەسەوف ئەمرۆش بەدەیلا گۆ ڕح ئەوە گو دکتۆرە بوشرا بەحسی دکی گۆ ڕح گەرەک ئازاد بکی تەسەوف ئەمرۆ عاقل بندەست دکی. Ji ber ku emro heta ku min dikaribim musulman bim di hindir wê sahey tesewuf de, di hindir wê medresa tesewufe min wek musulman natwanim bîjim. Yanî ne bes e ku min musulman bim. Ji ber ku qaîdekî heye li cem tesewuf dibêjî ew kesê ku şêxê wî na nebê şêxê wî şeytan e. Men la şeyxe lehu feşeyxuhu şeytan. Ev qaîde yekem e. Tê bêje kaka min musulman im, eşhedû en la îlahe îllallah, eşhedû enne Muhammeden Resûlullah, dibê na ne bes e. Kafî nîye. Çima bira ka kafî nîye? Dibê ji ber gerek şêxekî hebê. Eger şêxî te nebê şêxî şeytan e. Şêxê te şeytan e. Kes ji me wek musulman qebûl nake şêxê wî şeytan bê. Min çon bikim? Şêxekî hilbijêre. Temam min mamoste Casim hilbijart. Şêxê min e. Bo min terbiyet bike. Tezkiye, terbiye û tezkiye û tenqiya qelb esasê dîn in ha. Xelk xeletî fehm neke. Min her du mesele têkil nekim. Min behsî emro çi tê divê kirin. Min mamoste Casim îxtiyar kir. Min qebûl nakim şeytan şêxê min bê. Min çon bikim? Dibê eqlî te bo te kafî nîne. Ew eql çênabê îstixdam bikê. Gerek tu mirovekî ehmaq bê. Min terceme dikim. Çon? Ji ber ku qaîdê duwem dibêjê, Kun beyne yedeyî şeyxî kelmeyyîtî beyne yedeyîl gasil. Gerek tu li ber destê mamoste Casim bî, çon kesê mirî li ber destê ew kesê wî dişoyî, hereke dikê diqulibênê bê îrade, gerek tu jî wek sofî, wek murîd, wek derwêş tu li ber destê ew şêxe bê hereke bê, bê îrade bê. Kaka ew eqil? Got na eqlî nabê. Heta ku eqlî te îş bikê tu nagihê Xwedê Teala. Teyb çon bikim gerek Xwedê destpêkê de bê qaîdê siyem tê. Dibêjê te mehebbetu şeyxî muqeddemetun ala mehebbetîllah. Hezkirina şêx ewlatir e, muqeddemtir e li ser mehebbeta Xwedê. Kaka çon hûn dibêjin? Dibê ji ber ku tu nikarê bigihê Xwedê heta ku şêxê te terbiyet yek qaîde heye Xwedê ji te razî be ji û axiftinê qurt nebê. Ê kaka min însanekî aqil im, min aqilê xwe naavêjim, min însanekî xwendevan im, min aqilê xwe belaş erzan nafiroşim. Qaîdê dîtê. Dibê la te'terid fetenterid. Di eskeriyê de. Digo neffiz thumme i'terid. Kar bike, paşî î'tîraz bike. Di tesewufê de î'tîraz çênabe. Eger te î'tîraz kir, te got kaka qebûl nakim, yekser tu ji va derdikevî. Ew kat min bo xelk dibêjim. Eger tesewuf meqamî îhsan e, wekî ku Pêxember eleyhîsselatu weselam gotiye, wella ew tesewuf pîroz e me qebûl dikin. Eger tesewuf ew e dilî te paqij dikî ji hesed, ji xîbet, ji teucub, ji kubr. Na kaka, mana ewa dî jî heye. Teserufî erd li ser waqi meselekî dî tê meydanê. Emro xelk fêr dikin, şêx xelkê fêr dike ku inu ew dergihê Xwedê ye. Xelkê fêr dikin eger tu ne di riya min de bê tu nagihê Xwedê. Min bo te yek tişt bêjim. Sîfatê hin şêxa bo te bêjim. Çi reya te bi sîfetê şêxekî dibêjê te el-muteserrifu fil kewnî alel-îtlaq. Şêxekî dî dibêjê bi sîfetê wî ne, qutba, gewse ka bê navê wî çi ye, dibêjê nûrus-semawatî wel-eradîn. Xwedê Teala nûrus-semawatî wel-eradîn e. Edî ez ê çon karim werim va qebûl باش bikim. ئێمە ئێمە سەرەتای قسەکانیشی وابوو عیلمیەن تۆ ئاوا بە وردی وەک هەمیشە چوویتە ناو قەزێکە و هاتیشیتە دەرەوە هەڵبەتە هەموو ئەو چمکانەی کە ئێمە باسیەکەین لە دیوی تەسەوف و ڕۆحانیشە ئەو لادانەی تایە کە جەنابە باست کرد مەسەلەن بەڵام ئێمە ئەمشەو پێویست بۆ قسانە و بەڵام ئەمشەو ڕێک ئێمە پێویستمان بەو بازنەیە کە چۆن چۆنی ئەو ڕۆحە بدۆزینەوە، چۆن چۆنی ئەو ویژدانە بدۆزینەوە و ئەو ویژدانە لە ژیانی ئاساییمانا ئەگەر هەبێ چۆنە، ئەگەر نەبێ چۆنە، ئەگەر خراپ بەکاری بێنین چۆنە، ئەگەر باش بەکاری بێنین چۆنە، قسەو نەکرد. یانی ئەم بەرنامەیەو خستە شوێنێکەوە کە من تموحم هەبێ لە بەرنامەکەی دوای ڕەمەزانما بەرنامەکەی دەروون لەسەر ئەو دیوە بەتایبەت قسە بکەین، ئەو دیوەی بەشی دووەمە یەک دەقەمان ماوە. یەک دەقە ماوە، موشکلە چییە یانی؟ تەعریفێ مە ژ ئەو مەوە مەفاهیمێ تەسەوفێ رە ڤی رەنگی گۆ مە گۆت یانی بێ گۆمان جوانە. نا نا بە ڕاستی هەر بە ڕاستی کەسی هەر کەسی زۆر زۆر هەر کەسی یەکێک لە موا یەکێک لە هەر کەسی جوانیەکانی ئەم بەرنامەیە هەر تۆ کەس ئەو دیوەشە پیشان هەر دەی. کەسی گۆل مە گۆهدار بکێ بێ گۆمان وێ بێ وەڵا ڤا بەحسە تشتەکی زۆر جوان دکن لاکن من ناتوانم سیگنالی خوا بتەفێنم وای فای و بێژم چ واقع ڕوودایە یانی دەست خۆش. ئەوە واقع ڕوودایە دەست خۆش. مەسەلەکی دێ بۆ ئەو دەست یەک خۆش. یەکی قسەی بێژم جان. کێشەکی مەی زۆر مەزن کوردستان هەیە من بهشکەرە دبێژم باش. بە عەرەبی دبێژن لا نريد سلفية تنطح ولا صوفية تشطح سەلەفی پۆچاڵ خەلکێ دکن و سۆفیە مەژی خورافات و تەشتیحێ دکن وەسەتیەتە نابەینا هەردکە مە دگهێنێ حەقیقەتێ. دەست خۆش دوا قسە. باوەڕنمە بە سپۆنسەری واو تاوەر. ڕووداو ئێف ئێم.